अगर आप मेरी चैनल पर नए हो तो चैनल को सब्सक्राइब करना ना भूलो। ऐ लोगो मता सुई तो लट मता कर तो वाग किसी तन म्यान जवान जगड़ तेल क्या खुदा मनन बुया चुस्तून खुदा यम तो क्या करना पद करनो मोला चुकू नहीं मोजा चुकुनी सही लेख चुके में सारा तो सरत कास سی لیک یم سر تو سرس کت یل موج تو کنی مول تو کنی میمان دایم کنسی ماجی لیک کر تیم کمیز کر یم کنسی بین بر نظری وش تیم کمیز وش بچون دام امیان دوستو اس کر تر قرآن فکری اس کر تر دین فکری آمیان جوان میان بھائی آج کل دین کی کسی کو پڑی نہیں ہے آج کل کسی کو دین کے لیے ٹائم ہی نہیں ہے آج شنی ان خطر میں جوانس ٹائم ہوئی آج شنی میں جوانس کلام بول خطر ٹائم ہوئی کیا دلیل کیا وجہ یہ چھو دنیا گمت ماس ہم چھو دنیا گمت گلب اللہ تعالیٰ چی فرمان یا ایوہ الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ایمان ننوالو یتن تے رکائی پنن مال بے یتن تے رکائی پنن اولاد عن ذکر اللہ کہنز ذکر نش اللہ تعالیٰ سن ذکر نش وَمَنْ يَفْعَلْ ذَلِكَ فَأُولَائِكَ هُمُ الْخَاسِرُونَ یم پنن مالن رکھے بے یم پنن اولاد رکھے عن ذکر اللہ کنز ذکر نش اولائک هم الخاسرون رب دپن یمی لکش خسار اسم یمی لکش نقصان اسم اگرچی بجن بجن بلنگن من شنگن وول اگرچی بجن بجن گارڈن من اگرچی ایسی گارڈن من نسن وول مگر رب چوز دپن تیتسنا چکن کامیاب کامیاب آچی تیمائیم وقت اس پر کیا کر ادا علی کرم اللہ وجہ الكریم فرماون دپن گوڈنیوک چیز نماز جنٹائی ووت یہ کہہ رہی ہوں کیا اچھن وانو وان پر بو پات یہ پات چھنے یہ وان آوا کنس میں نکتا ہوں یہ من زہر پوری تمیشو وہ انتپار نہیں یہ من صبح پوری تمیشو وہ انتپار نہیں یہ کہہ رہ پائے یہ ہے کہ نہیں یہ پیرت میں یہ تقال نوہ امیس توفیق دی ذات زلجلال حضرت تو وقتی کیوں میں انیوں جوانوں میں انیوں بائیو اچھو امیسات مزیل ازان گئی وضو بنو وضو آگئی خوبصورتی بھی آگئی نورانیت خوبصورتی شی انسان بناوان خوبصورتی شی انسان نویدس نیش گیسی پولش کری باقی چیز کری یہ بنای پانای پانا نورانیت چی یوان نورانیت چی کان کنس وانن اگر یہ کرونی تیشو آسان پاتیم ساتھی پانس ٹائم نماز چپارن تحجد چپارن ذکر چکارن پچ بیاغ دوان بیتیس پر نور پشپا نور چو الگ خوبصورتی شاید نور چو تمسین طرف خوبصورتی شوی ہو رہی ہوں بنا چنا اس لئے کہ انسان کرن کوشش نور حسل کرنے چاہی یہ کم ساتھ چو بھگرامن پروردگار یہ لیتا صبح کس وقت اس چک آسان آرام صبح پھلتائی رات گئی آدھا اتکو بیوٹو رادا دیت سنت فرض کرمال آدھا جن تسنینیو اللہ تعالیٰ فرما من ارجی الہ ربی کی راضیت مرضیہ فدخلی فی عبادی ودخلی جنتی الہ ابو قیامت کی دعا لو کر دی من پننے کو کار بدن ارجی الہ ربی کی راضیت مرضیہ قد گئی تیم یہ من برائز گوس یہ میرائز گئی رب کریم انعالو قیامت کی دو کت گئی تیم یہ من برہز گوس یہ میرہز گئی امدن آلو خدایہ ازل شیئے کیا
پروردگار فرمائے فدخلی فی عبادی تلا گچو تا جنتس من داخل یو جنت میں تون دی خاطر سجو اے میرے جوانو مولا چی گری موجا چی گری اچھی جنت واللہ تلا جنتس کر قدر حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہ فرماون دپن ایک دعا یا کی یہود خاتون یہ اس پھا پھا گئی یہ اس گمز ماری اندر وازن پر دیو نا کیا تھا میں خدا اسی نی خطر مگر کنسی اس نے جد مت آیت مون اس کم تان سوچی یا کوئی دربار یتن کان سائل چو خیل نیرن یہ وقت سک واپس کوز دربار دبوک سوچو درباری نبی سوچو درباری محمد صلی اللہ علیہ وسلم یتن کان سائل چو خیل نیرن یہ وست درائی گئی نبی پاک علیہ السلام سنی درواز از بیٹھ آئی تیل درواز از دستک دیدن اور اس نبی پاک علیہ السلام حجر مبارک اسم پنیز کی آئی تیس امت جموج حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ یل درواز از دستک گوتے مصرو درواز عائشہ رضی اللہ عنہ فرما من میل نظر تر امیس خاتون کن رویس آئی تیو چم امسن رویس بیٹھ بچین دیا سار میدم اے خاتون کیا دلیل امیس از باسون بچس یم تیز پاکی ایمی سج کریخ نیرت نن میان شنم بچ فاکی میں دیت کیسا کھن خطر عائشہ فرمان رضی اللہ عنہ بسائیس اندر نبی پاک سنی حجر مبارک اس مزدیسم نظر ایت میلوم اکوی خضر حضور انہین دی حجر مبارک مز میلوم اکوی خضر میں تولی خضر تی انم بروڑ کم یہ دیت ممیز خاتون ایم کریت خضر الزیس آخیز دیتن اکیس اولاد اس بیا کس جتن بیس اولاد اس ماں کو کتنی محبت ہوتی ہے اپنے اولادوں سے ماں کتنا پیار کرتی ہے اپنے بچوں سے جا کر اپنی ماں سے کہہ دینا اے میرے جوانوں جب کئی میرے جوان کو کبھی لیٹ ہوتا ہے شام کو یہ ماں دروازے پہ دیکھتی ہوتی ہے کب میرا بیٹا آئے گا دروازہ کھولتی ہے جب بچہ دروازے پہ آتا ہے تو کھڑ کھڑانا شروع کرتا ہے بی بی بھی سوئی ہوئی ہوتی ہے بچے بھی سوئے ہوئے ہوتے ہیں ادل دروازہ شد دستک دیون وہاں اس کی بوڑی ماں نکلتی ہے کہتی ہے بیٹا آ گیا جو زبن موجی باس موجی باس نجو چوز دبن موجی آرام کو رتنا شنجکنا اجل دبن گبران نندری اسم نیوان یام کل سستراون تام اسم چوین شکل یوان بروڑکون میں اس نے قرار اس حکون ہے اسی اے میرے جوانو عائشہ فرمان میں تولی خضر تی دیتم امیس خاتون ایم کریت زیس آگ دیتن کس اولاد اس بیاگ دیتن بے کس اولاد اس عائشہ فرمان یہ روز یہ موج پان پاکی وست درائی اور آم نبی پاک علیہ السلام عائشہ فرمان بچہ سمدان تاجدارن فرمونس عائشہ سکیائی چکمدان نستاٹ نبی خاتون آخذائی امسی اس پانین اولاد پاکی امید اپنی اکنا کیا تھا کھن خطر اتیو زوسا کوئی خضر یا رسول اللہ میں تولی خضر تی دیتم امیز خاتون امیز کریت خضر الزیس آگ دیتم دن کس اولاد اس بیاگ دتن بیس عائشت سکیائی چک ودا میانی نبی علیہ السلام بہشس امی موجو ودا بچس دپان یہ موج کوتا محبت چکران پنجن اولادن سوی سوز اس پان اتفاقی مگر تم کھون پان اس کین ات خضر اس کرن زیس آگ دتن کس اولاد اس بیاگ دتن بیس اولاد اس تویس چس ودا یا رسول اللہ بچس دپان یہ موج کوتا پیار چکران پنجن اولاد نبی تاجدارن فرمو امسی ماجینن خورن تلقن چکیا اگر یہ موج ناراض گئی نماز پارن لجین کوئی صبح چکا نیارن میان جوانا کالیج چکا گزن دفتر چکا گزن مزوری چکا نیارن کنتی جائیل نیارن آسی امیز ماجیز ضرور ونن موجی بنیارن موجی بنیے رئی یہ دی اور دعا یہ موج کری دوئی خر مگر جوان چناز مالیس ونن بندراس جوان چناز ماج ونن بندراس یہ موج چس پت پانس زید ونن نیر گبرا کرمخ خدا یس حوال ایسی حالت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمونا اے عائشہ چاوی ماجون محبت ہے آنن میانی نبی علیہ السلام دمنس اللہ تعالی چپنین بندن سوئی
ستن ماجنین خود زیاد محبت کرا یل کان بند گناہگار چواسن اے میانو جوانو مین پڑی یل کان عبدار آس کیا یت جماعت از من شد بویو ساروی خود بڑ گناہگار ام سید گونو یو جو ممبر از پیٹ کھیز جوانا کیا زی میانن گنن پرد کرن وول چو ذات پاک حضرتی موسیٰ زنی دور از من جنا سو گناہگار یون دبان چیز میانی رب میانن گنن یز جیت سی پتا میانن ابن یز جیت سی پتا اگر یم اوب نمن لکن من نظر گسن خبر یم دینا میں پانس بروڑ کن ین اے خدا اے بسی توب کرن یت ممبر از پیٹ یت مجلس من خدای کرکنا میانن گنن از مغفرت کیا رب دبا مینز دربار از من چو تمنی عزت تمنی وقار تمنی مرتب انا کرمکم عند اللہ اتقاکم یم ساری کو زیاد کھوچن ویلی آسن کس اللہ تعالیٰ فرما من بجو ستن ماجنین خود زیاد محبت کران کمیسی پنیس بندس بسیز دبا میانی بندہ ولا دا چی گناہ